گلے بلوچ است و سلامت بات ئے۔ انچو شما سرپد ئے، بلوچ یکجہتی کمیٹی بلوچ نسل کشی ءِ ہلاف ءَ مزنیں وھدے بیت جدوجہد کنگ ءَ انت۔ گوستگیں سال ءَ تربت ءَ بگر تا اسلام آباد یک مزنیں لانگ مارچے کشگ بوتگ ءُ اسلام آباد ءِ پریس کلب ءِ دیما یک مزنیں دھرنا ہم دیگ بوتگ ءَ۔ بلے بلوچ نسل کشی انگت ءَ برجاہ انت۔ پاکستان بلوچ نسل کشی ءِ ہلاس کنگ ءَ تیار نہ انت۔ ہر روچ گوادر تا بگر شال، کوہ سلیمان تا بگر کراچی، مئے ورنا گار و بیگواہ کنگ بوگ ءَ انت و گار و بیگواہیں ورنانی لاش دور دئیگ ءَ انت۔ ٹارگٹ کلنگ ءِ تہا بلوچ پسگاں شہید کنگ ءَ انت۔ بلے اے گپ ما و شما سرپد بیں کہ بلوچ نسل کشی تھنا مئے مردمانی گار و بیگواہ کنگ و شہید کنگ ءَ محدود نہ انت، بلکہ اے ریاست جتا جتائیں دروشماں مئے راج ءِ نسل کشی ءَ کنگ ءَ انت۔ یک نیمگ ءَ ورنان گار و بیگواہ کنگ ءَ انت و شہید کنگ ءَ انت، دومی نیمگ ءَ ما گندیں کہ روڈ ایکسیڈنٹ ءِ واقعاتانی سرا سال ءَ ہزاراں بلوچ پسگ مرگ ءَ انت۔ ڈی جی خان وڑیں بلوچ دمگ ءِ توکا ہزاراں مردم کینسر ءِ سبب ءَ مرگ ءَ انت۔ بلوچستان ءِ جتا جتائیں دمگ ءَ منشیات و نشہ ریاست ءَ دانستہ ہمے وڑ عام کتگ کہ سال ءَ ہزار ورنا مرگ ءِ آماچ بوگ ءَ انت یا ذہنی و جسمانی حوالہ ءَ معذور بوگ ءَ انت۔ پاکستان ءِ ظلم و زوراکیانی گپ ادا ہلاس نہ بنت۔ وھدے ما بولان و نصیر آباد ءِ ریجن ءَ گندیں، اودا ریاست ءِ داشتگیں نمائندہ بلوچ بزگر و کسان ءِ سرا ظلم و زوراکی کنگ ءَ انت۔ بلوچ بزگر سجہیں سال ءَ وتی زمین ءِ سرا محنت کنت، بلے ہمے فصل کہ تیار بیت، انگت بلوچ بزگر وامدار انت و ریاست ءِ داشتگیں ہما مردم استاں، آ روچ پہ روچ آنی بلڈنگ مزن بوان انت۔ اودا بلوچ بزگر ہر روچ ہمے ظالمانی ظلم و زوراکیانی آماچ انت۔ ماشکیل، نوکنڈی، دالبندین، براپچہ، یکمچ، پنجگور، پروم، زامران، مند و دگہ بازیں علاقہ بارڈر ءِ مزدوری کنوکیں بلوچ ڈرائیور ءِ عزت و نفس ہر روچ ریاست ءِ فوج ءِ دستا لگتمال بوگ ءَ انت۔ بلوچ ڈرائیور بارڈر ءِ سرجمیں ہفتگ ءَ ماہ ءَ مزدوری کنت کہ آئی ءِ چک وتی لوگ ءَ عزت ءِ سرا دو وخت ءِ نان ءَ بورنت، بلے ٹوکن سسٹم و ٹیکس ءِ نام ءِ سرا بلوچ ڈرائیورانی مزدوری ءِ گیشتر بار ہمے فوج بارت و اگاں بلوچ ڈرائیور وتی عزت و حق ءِ واستہ گپ بجننت، گڑا بلوچ ڈرائیور ہم لٹ دئیگ بنت و ٹپی کنگ بنت و شہید کنگ بنت۔ ہمے بارڈر ءِ زراں چہ ہمے فوج پنجاب و یورپ ءِ ملک ءَ کاروبار کنگ ءَ انت و آیانی چک و نماسگ عیاشی کنگ ءَ انت۔ ہمے وڑ بلوچ ءِ زر بلیجی کراچی ءَ بگر تا گنز و جیونی تک بلوچ ءِ دریا ورد پاکستان ءِ فوج ءِ ظلم و زوراکیانی آماچ انت۔ کراچی ءِ بلیجی ہمودا کہ بلوچ زر انت، ہزاراں سال ءَ چہ بلوچ آبادی انت، آودا بلوچ ءَ را وتی پت و پیرکی میتگ ءَ چہ کشگ و ایشانی کاروبار ہلاس کنگ ءِ واستہ سرجمیں زمین ڈی ایچ اے ءَ دئیگ بوگ ءَ انت۔ ہمے وڑ ہنگول ءَ مزنیں زمینے برگ بوتگ اور اورماڑہ نیوی ءِ قبضہ دئیگ بوتگ۔ گوادر ءَ سی پیک ءِ نام ءِ سرا چین ءَ حوالہ دئیگ بوتگ۔ بلوچ ءِ ساحلی علاقہاں بلوچ معاشی ذریعہ تھنا ہمے دریا انت، بلے بلیجی ءَ بگر تا گنز ءَ تک سرجمیں بلوچ ءِ زر ءِ سودا جنگ بوتگ۔ پدا دومی نیمگ ءَ سرجمیں زر ٹرالر مافیا ءِ دستا دئیگ بوتگ۔ اے ٹرالر مئے دریا ءِ آبی حیات ءِ نسل کشی ءَ کنگ ءَ انت۔ ہمے جاورانی سبب ءَ مرچی ما گندگ ءَ انت کہ بلوچ ءِ دریا ورد دو وخت ءِ نان ءِ محتاج انت و وتی جند ءِ دریا ءِ تہا درآمدیں فوج ءِ دستا ہرچ روچ آنی عزت و نفس مجروح کنگ بوگ ءَ انت۔ ہمے وڑ ما گندگ ءَ ایں کہ کراچی ءِ ملیر ایکسپریس وے و بحریہ ٹاؤن ءِ نام ءِ سرا بلوچانی ہزار سال ءِ پت و پیرکی زمین برگ بوگ ءَ انت۔ وتی جند ءِ زمین ءِ سرا ملیر و گڈاپ ءِ بلوچ درپدر کنگ بوگ ءَ انت۔ پنجگور، خضدار، سوراب و دگہ بازیں علاقہاں پاکستان ءِ فوج ءَ وتی داشتگیں دلار و ڈیتھ اسکواڈ انچو آزادی داتگ انت کہ آ نہ شپ چارنت نہ روچ چارنت و مئے بلوچانی لوگانی تہا دور کننت۔ ہمے وڑ مشکے، گچک، جاؤ، آواران و دگہ نزدیکیں علاقہانی تہا فوج ءَ کرفیو جتگ و مغرب ءَ رند لوگ ءِ مردم چہ وتی لوگ ءَ در اتک نہ کناں۔ اگاں کسے ءِ لوگ ءَ سور و سانگے بیت یا پرسے بہ بیت، فوج ءِ کیمپ ءَ چہ اجازت گرگ لوٹیت۔ ہمے علاقہانی زالبول کیمپ ءَ برگ و ریپ کنگ ءِ ہم بازیں واقعہ بوتگاں و اے علاقہانی تہا مردم زور و زبردستی مزدوری گرگ بنت و اے علاقہانی حالت ہمے وڑ انت چوش کہ سیکنڈ ورلڈ وار ءِ زمانگ ءَ جرمنی ءِ ہٹلر ءَ گوں یہودی ءِ گوما کتگ۔ اے بلوچ راج ءِ بزگی و بلوچ نسل کشی ءِ تھنا چندے کسہ انت۔ اگاں ما سرجمیں بلوچستان ءَ پاکستان ءِ ظلم و زوراکیانی کسہ ءَ بہ کنیں، بگندے آئی ءِ سرا مزنیں کتاب نوشتہ کنگ بنت۔ سرپدیں و باسمائیں بلوچ راج، بلوچ یکجہتی کمیٹی ءِ بلوچ نسل کشی ءِ ہلاف ءَ جہد برجاہ انت۔ ہمے درگت ءَ بلوچ یکجہتی کمیٹی ہمے ماہ ءِ 28 تاریخ بزاں 28 جولائی ءَ گوادر ءَ یک مزنیں راجی مچی یے اڈ دئیگ ءَ انت۔ بلوچ راجی مچی بلوچ نسل کشی و بلوچستان ءِ تہا پاکستان ءِ ہرچ وڑیں ظلم و زوراکیانی ہلاف ءَ بوگ ءَ انت۔ بلوچ راجی مچی ءِ اولی مقصد سرجمیں بلوچ راج ءَ پاکستان ءِ ظلم ءُ زوراکی ءُ بلوچ نسل کشی ءِ ہلاپ ءَ یکجاہ کنگی انت ءُ ہرچ ہما بلوچ آ چہ بلوچ سرزمین ءِ کجام ہم کنڈ ءَ نشتگ ءُ پاکستان ءِ ظلم ءُ زوراکیانی آماچ انت، آہانی یکجاہ کنگ انت۔ بلوچ راج ءِ نیام ءَ یک جاگہی ءُ یک مشتی پیداک کنگ ءُ بلوچ راج ءِ عوامی طاقت ءِ بنیاد ءَ وتی سرڈگار ءَ چہ پاکستان ءِ ظلم ءُ زوراکی ہلاس کنگ ءَ بلوچ راج ءَ یک وشحالیں زندے ءِ ہاترا راہ گیشینگ لوٹیت۔ ما امیت کنیں سرجمیں بلوچ راج، آنی تہا زالبول، گونڈو، ورنا، کماش، بلوچ سرزمین ءِ کجام ہم کنڈ ءَ نشتگ انت، آ بلوچ راجی مچی ءَ الم بہر زورنت ءُ بلوچ راجی جہد ءِ تہا وتی کسان ءُ مزنیں کرد ءَ پیلو کننت۔ ایشاں چہ ابید ما بلوچ چاگرد ءِ سرجمیں سیاسی، سماجی، علاقائی تنظیم ءُ پارٹی ءُ انجمن ءُ کسان کسانیں پلیٹ فارماں گوں بندوکیں درستیں مردماں دستبندی کنیں کہ بیا ات راجی مچی ءَ ہوار بہ بئے۔ مئے ہوار بوگ ءَ چہ بلوچ دشمن کمزور بیت۔ مئے ہوار بوگ ءَ چہ بلوچ نسل کشی ہلاس بوت کنت۔ مئے ہوار بوگ ءَ چہ ورناآنی گار ءُ بیگواہی بند بوت کنت۔ مئے ہوار بوگ ءَ چہ مئے ورنانی لاش کپگ بند بوت کنت۔ مئے ہوار بوگ ءَ چہ مئے راج باندا وش ءُ وشحالیں زندے گوازینت کنت۔ بیائے ما ءُ شما کل بلوچ کجام ہم پارٹی، تنظیم، انجمن، علاقہ ءُ گروپاں چہ سیادی داریں ءُ بلوچ سرزمین ءِ سرا پاکستان ءِ ظلم ءُ زوراکیانی ہلاف ءَ داں گڈی ساہ ءَ جہد کنیں۔ وشیں باندات مئے بیت۔ بلوچ راج سوبین ءُ وشحال بات۔ بلوچ ءِ دشمن گار ءُ گمسار بات انت۔ منتوار۔